تربت دماغ شابہ پر پوٹکچا شریک والچنگی سکناو شاب لاش برآمد بیتاما کے تیر جنانہ کشک بیتر دمگی بنشو نردا مقتول گستگی شپا ناشناسی سلا بندی موٹر سائیکل سوارا لوگا چچس کتر آئی پد مروچی ای لاش دست کپتا تربت دماغ شابہ پر پوٹکچا شریک والچنگی سکناو شاب لاش برآمد بیتاما کے تیر جنانہ کشک بیتر دمگی بنشو نردا مقتول گستگی شپا ناشناسی سلا بندی موٹر سائیکل سوارا لوگا چچس کتر آئی پد مروچی ای لاش دست کپتا جی ماجد تفصیلات اچھی آگاہ کا جی یہ مرچی صبح طرح ایک لاش دست کپتا یہ لاش اوشا پہ دماغ پر پوٹا کا دست کپتا یہ لاش اودے اندی اسپتال آرچی اسپتال اوشا پا کے سرکنہ بوتا اودے چے اسے شناخت شریف والتے چنگیز نامی سر بوتا او پدا کاولے مردم متکگا آئینی ہمیں گوشگینت کے ایشا پدا آئینی ہمیں گوشگینت کے گوشتگین شپا کے ساتھ سے موٹر سائیکل سواریں شش مردم بوتگا ایسے لوگا چی برک بوتا و پدا زی برتگی شپیٹیں با پدا مرچی اسے لاشی دور داتا او پدا شان لاش دورتا دا ہوتی ہمیں میتگا نزدیک چی کہ دا گوادر توربت چو کوئٹا کے دگ راوگاں سیپے دگ گوشک بیتے اے دگیر سرا ایشان لمحی ترا ایرکتا او کاول مردم علاقے مردم درشان کنگا او یہ ہمیں لوٹ کنگا کہ ایک پوشندہ چکی استا دزگیر کنگ ببنتے ہیں اور دا پٹپول کنگ ببنتے تو انتظامیہ و پولیس نمگاشن کو مذاکرات کنگ بتا بلے تنی ہوتی مذاکرات تو من نبوتگا ہو داگ انگتا بند دیں سب باچے بغیر تنی ہوتی انگتا داگ بند دیں داگے بند بوگے سوا باچے تربتا چی گوادرہ چی کوئٹا و پنجگورہ روکیں مال برداریں گاڑی و مسافر گاڑی استا ترجمہ ہوشتاتگا او میں ہمیں صاحبہ کوئٹا چی و پنجگورہ چی آوکیں دا تربت و ایک گوادرہ روکیں گاڑی رو آوکیں گاڑی ہوشتاتگا و تنی ودی زارشانی بر جائیں جی باز محنتوار